مرگ را روان دی مسلمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مرگ را روان دی مسلمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مرگ تا پکر تیاری ورورا سٹو کی ندی ملک الموت برا ضرورا سٹو کی ندی ملک الموت برا ضرورا سٹو کی ندی زیبا پلور د قبرستانا تیاری پکر دے وران باشی دا فانی جهانا تیاری پکر دے وران باشی دا فانی جهانا تیاری پکر دے مرگ را روان دی مسلمانا تیاری پکر دے وران باشی دا فانی جهانا تیاری پکر دے وران باشی دا فانی جهانا تیاری پکر دے مرگ تا تیار سئی ورورا وخت تیر شي درنا د غمزي او د خوندنا د بهیر شي درنا د غمزي او د خوندنا د بهیر شي درنا بیا با کوي افسوس سرمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مرگ را روان دی مسلمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی د زن کدن سختی چی راشی بیا بس اون کړي نور سا خپری د پما ګرانا هم بتوبه اون کړي نور سا خپری د پما ګرانا هم بتوبه اون کړي بیا دی خیر غواړه د ایمان تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مرگ را روان دی مسلمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مسلم اورور چی ورزید قبرستان تا فکر کور اعظم بس هم دی مکان تا فکر کور اعظم بس هم دی مکان تا سشول زموږ مشرانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی مرگ را روان دی مسلمانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی وران باشی دا فانی جهانا تیاری پکر دی رحمت الله محمدیم نصیحت کوما پا آخری کی ہر مسلم تا وصیت کوما
پا آخری کی ہر مسلم تا وصیت کوما عمل پری اکڑا پا مگرانا تیاری پکار دے وران باشی دا فانی جہانا تیاری پکار دے وران باشی دا فانی جہانا تیاری پکار دے مرگ را روان دے مسلمانا تیاری پکار دے وران باشی دا فانی جہانا تیاری پکار دے وران باشی دا فانی جہانا تیاری پکار دے وران باشی دا فانی جہانا تیاری پکار دے